مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی بالکل، جیکب آباد ءِ شہر ءِ سٹی ءِ علاقہ ءَ ہماندی کہ استے جمالی باغ گزرگ ءَ، ہمے جی ایل شاہ محلہ ءَ ہماندا کہ استے 30 فٹ ءَ چہ مزنیں کہ استے شگاف کپتہ، ہما شگاف کپگ ءِ وجہ ءَ کہ استے اہل محلہ ءِ کہ استے جی ایل شاہ پاڑو ءِ تقریباً لوگ کہ استے ہما آف ءِ تہا آختو شدیاں، ہمائی وجہ ءَ کہ استے اہل علاقہ ءِ کہ استے مکینانا مزنیں مزنیں کہ استے مشکلاتان دیم دیگی کپگیں، ہما کہ استے وسی مدد وس تحت کہ استے ہما شگاف ءَ پر کنگ کوشش ءَ کنگا، لیکن بدقسمتی ءَ گوں آف اوور ٹاپ بیگ وجہ ءَ کہ استے ہماندی جہمنندیں مخلوقار کہ استے مزنیں مشکلاتان دیم دیگی کپگیں۔ اگر ما ہبرا کنوں محکمہ آپاشی ءِ ایریگیشن ءِ کہ ہمائی کہ استے بدقسمتی ءَ کوئی کہ استے عملہ اے ٹیما تک نہ پجسیا، اہل محلہ ءِ ہماندی مخلوق ءِ ہمے گوشگ ءَ ما اطلاع دیگ ءِ باوجود اے ٹیما تک کہ استے نئے ہما پولیسیا ہمے گوستگیں سال کہ استے اگاں دے ہمے صورتحال ہمے علاقہ ہم کہ استے شگاف کپتگ، ہمائی وجہ ءَ اہل علاقہ ءِ کہ استے ہماندا کہ استے مزنیں نقصان بیسہ۔ لیکن بدقسمتی ءَ کہ استے ایریگیشن ءِ ہما کہ استے ہبرا ما کنوں، ہما کہ استے ہمائی ہما آف باز الگ وجہ ءَ کہ استے ہما اوور ٹاپ بیگیں جمالی وا، ہمائی وجہ ءَ ہمے کہ استے آئے روز ہمے ترے کہ استے بدقسمتی ءَ گوں واقعات کہ استے مارا گندگا ہم آغاں۔ جی بانک۔ باز باز منتوار بشیر۔